50 مليار او سيد فقير سيبو يو 20 روپورا کا تلقي ده بار حسن بما جوا قاري سيبو ولكا او چاي وس کا خير ده حقلا يو 20 روپو ده غرا کا تلقي ده بار حسن بما جوا اسم بما جوا چکنی بجے بگی لگ سیوا وا جو ہاں بیہی وچا چکنے ہی بزے بگی لکھ دا غصے ہوا وچا خیر دا فارنگی دا فارنگی سید بکیل ساہر